ڳوٺ ڏي به خير لڳو پيو. پاڻي لهي ويو آ نه اڃا؟ پاڻي لهي ويو آ. پاڻي لهي ويو آ نه؟ پاڻي لهي ويو آ وري ڪجهه جيڪي هيٺ وارا ڪنارا آهن. ها الله ڪندو لهي ويندو. تڪليف اچي وئي وڏي سڀ ڪنهن کي. الله ڪندو تڪليف دور ٿي رب ڪندو. او ابا ڏيندؤ الله جي نالي تي. ماشاءالله صحت مند لڳو پيو آن ڏيندؤ الله جي نالي تي من لڳو پيو آن تغاري بغاري کڻو ڪو پورهيو ڪري ڏيندؤ بس شوق ٿيو اٿو پنڻ جو جيڪو ٿو اچي چئي پيا ويهڻ سار سان ڪاٿي پيئون ٿا واٽ لاجي ڏيو هتي ويهون ٿي واٽ لاجي ڏيو هتي ويهون ٿي واٽ لاجي ڪيترن فقيرن کي ڏيو اسان. بابا ٻوڏ جا ٻڏل آهون ٻوڏ صفا تباهه ڪري ڇڏيو اسان کي ٻوڏ ۾ ڪجهه ملي ئي ڪونه ٿو غريبن کي صفا پاهه ٿي ويا آهون. اڙي بابا وڙهين ڇو ٿو اسان جي ڳوٺ ۾ هڪڙو ماستر آ ان کي راشن ملي هڪڙو پٽ سعودي هڪڙو پٽ دبئي پو به راشن اچي ٿو ته هيئن ڏڪي ٿو ڏڪي هيئن جو راشن مليس ٿو ته پاچڪو ڪلهي تي اهو ٿو وڃي اسان غريبن کي بابا ڇا مليو آ ڪجهه به نه مليو آ هي وڏا اخروٽ بادام هليا ته به اسان کي ڪجهه نه ملي بابا مهرباني ڪر. 99 ڪروڙ جو اخروٽ کائي ويو آهيان خبر پئي ٿي. 99 جو؟ آئون ته ڇا ٿو پڇ ته ڪي گورنمينٽ ماڻهو 99 ڪروڙ اخروٽ کائي ويو آهيان ۽ ان کان علاوه گيهه تنهنجي دال چانور اٽو الائي ڇا ڇا ڳڙڪايو آهي سڪا فروٽ آلا فروٽ ته به چوندو مان کي ڪجهه نه مليو آهي. ابا حڪومت اسان کي ڪجهه به نه ڏنو آهي بابا الله جو قسم اسان کي ڪجهه به نه ڏنو اٿئي باقي اخروٽن جو ٻڌون ٿا هيئن چکيو به ناهي ايڏا 90 ڪروڙ اخروٽ. ڀائي تون ڪاٿي آهين درويش. بابا هاڻي ڪجهه اٿو ته ڏيو باقي هاڻي 90 ڪروڙ ته اسان ڪاٿي پڄون غريب ماڻهو. بابا اسان کان معاف ڪر اسان گهڻن کي ڏئي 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 هن ٻوڏ گهڻن کي ڪيو آ خبر آ فقير ڪري ڇڏيو آ پر ڀاء منهنجا اسان وٽ ڪجهه ڪونهي معاف ڪر فقير هوڏي سنگت ويٺي ٿي هيڏو هي سنگتي آيا ٿي هوڏو هو سنگت ٿي. بابا ٻوڏ جا ٻڏل هون ڪجهه اٿو ته ڏيو بابا ٻوڏ جا ٻڏل هون اسان ڏي يڪو پاڻي بيٺل هو گهر لڙهي ويا گهر تباهه ٿي ويا پر اسان کي چاچا ڪجهه به نه مليو اٿو ها اها حڪومت اسان کي اها حقيقت آ ته ڳالهه ڳالهه اها آهي ته اڄڪلهه سڀ ڪو پنهنجو چئي ٿو نه هي منهنجو ڦڇري خور آ سڀاڻي ووٽ نه ڏيندو ان کي ڏيان هي منهنجو يار آ هي منهنجي يار جو يار آ مان ان کي راشن ڏيان ۽ وري اهو آ ته معنيٰ جيڪو نه پاڙي وارو آ پنهنجو سئوٽ آ سهرو آ سالا آهن ماسات آهن سو انهن جا گهر ڀريا اٿن ههڙن غريبن کي واقعي ڪاٿي مليو آ تڏهن ته ويچارا پنن ٿا پر هاڻي اسان به ڪيترو ڏيون اهڙن غريبن کي ڏئي ڏئي ٿڪا هي چاچو ڳالهه صحيح ٿو ڪري الا صحيح صفا سو فيصد ڳالهه پوء هاڻي ڪجهه اٿئي ته ڏي بابا مان وڃان پيو وري ٻيو پاسو وٺون وڃي ڪو ڪجهه اٿئو ته ڏيو وڃون وري ٻيو پاسو وٺون ڪجهه اٿئي ته ڏي بابا جوانڙو سٺو ٿو لڳين بابا ڏي. سنگت ڏيونس نه مڙندو چوندا آهن ته سکڻي سکڻو ماڻهو موٽائڻ به صحيح ناهي نه ڏهه گهڻا اٿس. نه نه ڏهه نه نه سو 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 اوهيو سو ڏي سو اهو سائين وڏو هزار پيسو ڪڍ ڦل نه فقير ڏسي هزار ڪڍان نه ته وجهي اهو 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 سو سو چالو ڪر اهو هاڻي با مونکي ڀاڄي ڀاڄي تون ڀلا پيپلز پارٽي جو ماڻهو آهين ڇا؟ مهرباني ڀلا ڇا ڪيون ڀلا غريب آهن ويچارا مسڪين ڪاڏي ويندا اسان ۾ ته حجت ڪجهه به نه ويندا مليو ٻيو ته بابا، ڪيڏي ڪجهه نه به ڪو به ڪونه ٿو اها حقيقت آهي ادا وٺ سو روپيا هاڻي شڪل گم ڪر پر ائين ائين وڃ ائين وڃ جي مان ته اڳو منڊڪائيندو آهيان نه الله تنهنجو ڀلو ڪندو الله تنهنجو آمين پر ٻڌ اڳو منڊڪائيندو آهيان نه مون خبر آهي ته منڊو نه هاڻي سڌو ائين وڃ پر 50 اڳو به ڏي ائين ٿو وڃان هي ڏس قائد اعظم حضرت محمد علي جناح هي پيارو اسان کي هن پيارو اسان کي قائد اعظم اسان کي پيارو آ پيارو آ اسان کي سائين ملڪ جو بادشاهه ملڪ آزاد ڪرائين اسان کي آزادي ڏني الله 150 روپيا هاڻي هونء وڃ نه من لڳو.